الله على آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب اشتغال العامل عن المعمول بضميره. هلال الناظم عامل فمعمول بضمير المعمول اشتغال ሲሆን እንግዲህ አንድ ስም አልፏል ወደ ተሸርህ ላይ እንደሚለው የዛ ስም ضمير በመስራት የሚመጣው ፊዕል ወይ ፊዕልን የሚመስለው ነገር اشتغل حكሙ ምን ይሆናል? እንግዲህ ሁለት ኢዕራቦች አሉ። በአንደኛው ኢዕራብ ያው في من باب المبتدا والخبر ስለሚሆን في وجه الرفع باب المبتدا والخبر በኋላ ያመጡ ስለዚህ ነው። ሌሎቹ መፍዑላት ላይም ያመጡታል። በአንደኛው ኢዕራብ ደግሞ ምንድን ስለምንለው መፍዑል ቢህ ስለሆነ وهكذا إن قلت زيد لمته وخالد ضربته وضمته فالرفع فيه جائز والنصب كلاهما دلت عليه الكتب. فنمت وإن تقل أين الأمير جالس وفي فناء الدار بشر مائس فجالس ومائس قد رفع وقد أجيز الرفع والنصب مع بلاغ. فلذاهم وهكذا من ندزه إن قلت زيد لمته كالك وخالد ضربته وضمته فالرفع فيه جائز والنصب كلاهما دلت عليه الكتب. كتب يቻላል كتب النحات ማለት ነው። ቁርአን ብለው ፈስረው ለምን ተጀመዐ ብለው ሌላ ኢላ የሚፈልጉ ሰዎች አሉ። لا يحتاج إلى هذا. الكتب ማለት الكتب المصنفة في هذا الفن الزفن ላይ የተጻፉ መጽሐፋቶች ማለት ነው። ስለዚህ صاحب الخلاصة የሚሉት مضمر اسم سابق فعلا شغل عنه بنصب لفظه أو المحل فالسابق انصبه بفعل أضمر حتما موافق لما قد أضمر. ከተነሰበ እንግዲህ ያለው ፊዕል አይደለም የሚነስበው ያለውን ፊዕል ማዕና የያዘ ወይ ለፍዞ ነው ማዕና ያለውን ፊዕል የሚስማማ ፊዕል የመጀመሪያውን ስም ይነስበዋል። طيب إذا تقدم اسم نال ስም ያለፈ ጊዜ معرفة የሆነ ስም እንግዲህ ابتداء ላይ ያው معرفነት ምንድነው ብለናል? غالب ወይም اصሉ معرفነት ነው። كذلك حكم النكرة إذا كان لها مسوغ እንደዚህ ነው ይላል። وتأخر عنه عن الاسم المعرفة معرفة ከሆነው ስም የተأخረ ጊዜ አሉ فعل أو شبهه ወይ فعل ወይ شبه ወይ ምንድነው فعل የመሰለ የሚሰራ ማለት ነው። عامل የሚሰራ የሆነ ያ فعل ወይ شبه الفعل في ضمير الاسم المتقدم ዛለፈው ስም ወዳለፈው ስም የሚመለስ ضمير ላይ የሚሰራ የሆነ فعل ወይ شبه الفعل ሲታخር أو في اسم مضاف إلى ضميره ወይ في ضمير الاسم المتقدم مباشر እንኳን ባይሰራ في ملابس ضميره ያለፈውን ስም ضميርን የተነካካ ስም ላይ የሚሰራ ከሆነ مثال ሲያመጡ ይሄኛው የመጀመሪያው في ضمير الاسم المتقدم متن ላይ ስላለ አላመጡት። زيد ብለን ምን ብለናል? لمته خالد ضربته مثال النازم ስላለ እሱን አላመጡም። ኢላ ሁለተኛው ነው أو في اسم مضاف إلى ضميره كما في زيد ضربت أخاه አልናሁ። እንደዚህ አይነት ተርኪብ ሲመጣ አሉ የመትኑም ላይ ያለውን ጨምሮ جاز لك في ذلك الاسم المتقدم في مثال المتن زيدنا خالد مالتنا وفي مثال الشرح زيد مالتنا رفعه ونصبه رفع ይቻላል
ነስቡም ይቻላል እንግዲህ ምን አይቱ الجواز ነስብ اختيار የሚደረግበት ይኖራል ረፍዕ اختيار የሚደረግበት ይኖራል ወይም ረፍዕ ሙተሐቲም የሚሆንበት ይኖራል ነስቡ ሙተሐቲም የሚሆንበትም ይኖራል طيب كما جاز رفع جالس مثلا ونصبه فيما تقدم زالفوا لاي تنانت درساتين لاي أين الأمير جالس سنل يهن جالس منصبهم مرفعهم من يتشال نببالو نقدي وأوجه إلا ياللونو تنانتنا جالسون مرفعوا يتشالال يالنو من أرغنو نبا خبر منصبوس حال አሁን ላይ ግን የሉም እነዛ ሙጥለቅ الرفعና والنصب ነው እንጂ የሚያገናኛቸው وإن اختلفت جهات الرفع والنصب ትናንትናውና ሆኖ ላይ جهات الرفعና جهات النصب ምን እንኳን ቢሆናሉ ቢለያዩ እንኳን እንግዲህ ትናንትና خبر አድርገን ያረፈዕ ነው አሁን ደግሞ بالعكس ምን አድርገን ልንረፈعው ነው مبتدا ትናንት ጃሊሰንን የነሰብነው ሐል ነበር ብለን የነሰብነው አሁን ይሄ ሲነሰብ ደግሞ ምን ሆኖ ነው መፍዑል ቢሂ لفعل محذوف وجوبا حتما ማለት ያው ነው ስለዚህ وإن اختلفت جهات الرفع والنصب باللياي እንኳን جهاتቱ ብትለያይ እንኳን እዛ ላይ ሁለት ኢዕራብ እንደተቻለ እዚህም ላይ ሁለት ኢዕራብ በመቻል ነው የመሰልነው جهات الرفع والنصب باللياያሉ ነው فإذا قلت زيد لمته مثلا يا مثال الناظم نو جاز لك رفع زيد على الابتداء يا زيد انجدي مبتدا نو لمته فعلنا فاعل مفعول نو جمله محل وروال زيد مبتدا كارك فالجملة بعد زيد هي لمته يا لو جمله في محل رفع على أنهما خبره على أنها وعلى أنهما نمله ها صحيح مستنيني بالتاي هنا نتبال على أنها خبره على أن الجملة خبر زيد بمهن محل الله تزهلي جملته ونصبه جاز لك رفع زيد رفع بالون من عطفه وجاز لك نصبه نصب يبقى على المفعولية مفعول هنا وبايهون እንግዲህ እዚህ ላይ አቅዋሎች ብዙ አሉ ይሄኛው ሰውዬ ራጂሁን ብቻ ነው የሚያመጡት بإضمار عامل وجوبا የዚህ የዘይድን ስንነስበው የሚነስበው በምንድነው አሉ عامل إضمار أرجن هلمتهن مسمى عامل موافق للمذكور يا من نضمره من قدره عامل مذكورون مسمامات علبت إما لفظا ومعنى وإما لفظا وإما تضمنا التزاما يلالو ببዙ አይነት እንግዲህ ሊስማማው ይችላል ስለዚህ ዘይደንን የሚነስበው ፊዕል መምጣቱ ምን አይልም ይያልን አይቻልም ሚሉት ኢላው عوض عنه ይሄ لمته ያለው ለዛኛው ምን ሆኖታል ተክቶታል እነሱ ደግሞ ቃይዳቸው ላይ ሁለቱን አይሰበስቡ طيب ስለዚህ ይሄ اصح من الاقوال الكثيره የዘይደን የነሰበው የተጣለ ፊዕል ነው ቅድም ልብ ብላችሁ ከሆነ مدمر اسم سابق فعلا شغل عنه بنصب لفظه أو المحل فالسابق انصبه بفعل أضمر حتما بلوال حتما موافق لما قد أظهر لمذكور ما لا تاتشون أظهر ما لا تاتشون ذلك فلا موضع للجملة حينئذ زيدا بنصب بن سعد لمتهم لو جملة محل اللون موضع مالت محل اللون بعده مالت بعد زيد لأنها إذا لا قلت لأنها نوالين قدموا له على أنهما إلى ميموان مفاكن لأنها مفسرة يتلمته يالتشو لزالة تتعالوا فعل من الناس يالنه مفسر مفسرنا مفسر لكم شيء واحد نوبلنا
ያኛው ጁምላ መሐል እንደሌለው ይሄኛውም መሐል አይኖረውም አሉ። طيب ወደ ተፍዲሉ ሊመጡ ነው። والرفع أرجح لعدم احتياجه إلى تقدير ልባል አሁን ስንነስበው ምን አለ እያልን ነው? የተጣለ ፊዕል አለ እያልን ነው ውጁባ። ስንረፍዐውስ አሁን ያለው ጁምላ ራሱ ሙስተቂል ነው። ስለዚህ ዘይዱን ብለን ሙብተዳ አድርገን መረፈዓችን ሌላ ዓሪድ ነገር ካልመጣ ምንድነው እያለው ነው? አሁን ሚሳላቸው ላይ ማለታቸው ነው። እሳቸው ዘይዱን አለው ላይ ዘይዱን ልምቱ አለው ላይ ረፍዑና ነስቡ መበቃቱ ጋር ረፍዑ አርጀህ ነው لعدم إحواجه بلوم أصوب هون نبر احتياجهم طرونه منهم ችግር የለው طيب ወደ ተቅዲር ስለማያስፈልገን ማለት ነው። ኢህዋጅ ማለት لعدم احتياجه ካል እሱ ስለማይከጅል ማለት ነው። ይሄ احتياج ንስባው እንግዲህ ወደፊት ይመጣል ፋዒል ላይ ወደ ማላኢል ፊዕል ሲነሰብ ንስባው ሐቂቂይ ነው። ኢስናዱ ምናምን የሚልፍ ነገር አላች طيب نعم قالوا لكن مالتنا لو كان الفعل المتأخر دالا على الطلب كسمو بها لا يمتعو فعل بطلب لا يممرا كهنا فالنصب أرجح اختير نصب بعد فعل ذي طلب بلو الزالي ميامتو نقر الله السول سيتاكسو يهم سوية ስም መጣ ከዛ ከስሙ በኋላ ምን መጣ? ለምሳሌ ፊዕል الامر መጣ። እዚህ ላይ من حيث الجواز ምን ይሻላል እያልን ነው። ምን ይቻላል? ዘይደን እድሪብሁም ይቻላል፣ ዘይዱን እድሪብሁም ይቻላል። لكن الافضل او الراجح لا نعم لو كان الفعل المتأخر دالا على الطلب فالنصب ارجح مع جواز الرفع فيه نحو زيدا نضربه زيدا نضربه إذ لاي اضرب زيدا نضربه ነው ቢመጣ ኑሮ የሚባለው እንደዛ ነው ወይ አሂን زيدا نضربه አድብ زيدا نضربه የሚመስል ይሄንን የሚስማማ ነገር ነው የምንቀድረው። ዘይዱን ብንል ደግሞ ይድሪብሁ ለዘይድ ምን ሊሆን ነው? خبر كما هون يلك من نصبون أرجحوا لمن بلو لأن الرفع زيد مرفعت يستلزم الإخبار بالطلب عن المبتدئ يضربهن لزيد من مارق يا سيزالالو خبر جملة مع أنه طلب مهنوغا وهو خلاف القياس خلاف القياس نوال والقياس انقدي خبر كسم من الرد خبر مالت خبر مالت غير الطلب مالتنا እና ጅምሁሮች ያበቁታል على خلاف القياس ነው ያበቁትና ያለፈውን ስም ቀጥሎ የመጣው طلب ከሆነ مع جواز الامرين منصب ارجح ይሆናል። منصب لازم የሚሆንበትም مرفع لازم የሚሆንበትም አለ ብለናል። እንግዲህ مختصر ስለሆነች ያኛው ሁሉንም ያመጣሉ። بل منعه بعض النحاة الزه تركيب لاي رفع يتشالم بلاو يكلكلوا علو ابن الأنباري إلى المسألة. وأول البعض أظهر في مقام الإضمار يوسوينه بل منعه بعضهم وأول ما ورد من ذلك بالطرنبر المهم أظهر يو بعدي من على يتجنون أولوال وأول البعض ما ورد من ذلك أهن قالنا مبتدا متو خبروا طلب هنا متابوت علي على ظاهرها لا رقم تأويل أرجوال نو يالو نقولي قرآن مزوجة نقرأ والسارقة زانيا ولا يدقمو الزانية والزاني عكس ናቸው ሁለቱ አያቶች። ሳሪቅ ላይ ወንድ ነው የሚቀድመው፣ ዛኒ ዚና ላይ ሴት። ሕክማውን ባለፈው እንግዲህ ቡኻሪ በቅርቡ ቀርተናል። ይሄ الاعتداء على الاموال وكذا
ከወንዶች ነው የሚበዛው። ዚና የሚባለው ነገር ደግሞ አብዛኛውን ወደሱ የሚወሰውሱት እነሱ ስለሆኑ ዚና ላይ እሷ ተቀደመች፣ እዛኛው ላይ ወንድየው ተቀደመ። على كل ناون እዚህ ላይ እኛ የምናርበው والسارق والسارقة فاقطعوا خبر ነው የምናረጋው አይደል ጅምላው። ይሄ ሰውዬ ግን ومن معه ያውሉታል والسارق والسارقة ሲያርቡ خبر የለም አሉ ዝቦታል። خبሩ ምን ሆኗል አሉ ተጥሎ ሙብተዳው ሙዳፍ ነበር ሙዳፉ ሙብተዳው ተጥሎ ሙዳፍ ኢለይሂ السارق ሚለው ወይ الزانية ሚለው ሙዳፉ ቦታ ተቀምጦ ነው ሙዳፍ ኢለይሁ ብለው ያውላሉ። ሲዓርቡ ምንድነው ሲያመጡት ቢመጣ ኑሮ مما يتلى عليكم حكم السارق والسارقة ያራቡ واضح ነው مما خبر ተጥሏል እያልን ነው አይደል مما ተጥሏል። ይሄ السارق ሙዳፍ ኢለይሂ ነበር ወደሱ ሙዳፉ ተጥሎ ሙብተዳው እሱ ነው مما يتلى عليكم حكم السارق والسارقة እንደዛ ነበር ብለው ተአዊል ያረጋሉ። ጅምሁሮች ግን ቁርአን እንግዲህ አፍሰህ ነው ቁርአን ላይ ከተገኘ ወደ ሌላ ተአዊል አይገባም። والسارق ሙብተዳ ነው السارقة معطوف على المبتدا ነው فقطعوا جمله خبر ይሆናል። طيب ስለዚህ አሁን እሳቸው ይሄንን መስአላ ዝላ ያመጡት ይሄ እሽቲጋል የሚሆንበት ስም በኋላ የመጣው ጠለብ ከሆነ اختيار النصب ያረግነው ላንዲያው የሚከለክሉ ሰዎች ስላሉ ነው። ስለዚህ መከልከላቸው አርጀህ ነው ማለታቸው አይደለም። ولو كان الاسم المتقدم نكرة كهنا له ደግሞ ሌላ تعين النصب بلا مسوغ كهنا نحو رجلا اكرمته እዛ መጀመሪያው ላይ ምንድነው ያሉት اذا تقدم اسم معرفة ብለው ቀይደዋል። ስለዚህ አሁን አልነው ተርኪብ ላይ የተገኘው ስም ነኪራ ከሆነ ምንድን እናደርጋለን? رجلا ضربته ወይ አክረምته رجل ብንልስ ምን አይሆንም እያሉ ነው ሆይ አይቻልም። በነኪራ ቢላ ሙሰውር መጀመር ወደ መጀመር ስለሚያደርስ من باب الاشتغال መሆኑ ይታየናል ብለው ይሄን اشتغال የሚባለው ትንሽ የምታስቸግር መስአላ ናት። ተናዙዑ الاشتغال ትንሽ ያስቸግራሉ። المهم ባጭሩ ያው في باب المبتدا والخبر ቀጥለው ያመጡበትን ሰበብ አበይኛለሁ። በአንደኛው ኢዕራብ ወጅህ ከዛው አይነት ስለሆነ ነው። باب المفاعل ላይ የሚያመጡት ሰዎች لهم وجهة نظر سديدة ይችላሉ በአንደኛው በኩል መፍዑል ቢህ ስለሚሆን አሁን እንቀጥላለን። መርፉዓቶችን እየዘከሩ ነው። ባቡል ፋዒሊ ፋዒል እንግዲህ ያው لغةً من أوجد الفعل مطلقاً فاعل ይባላል። باصطلاحቸው يعرفون الفاكه وكل ما جاء من الأسماء عقيب فعل سالم البناء فارفعه إذ تعرب فهو الفاعل نحو جرى الماء وجار العامل بلو عمد እንግዲህ فعل ካልተغير ከፊዕል በኋላ ከመጣ አንድ ስም ሙገየር ካልሆነ فعل سالم البناء በማለት የፈለጉት እሱን ነው። ስናዓርብ ፋዒል ብለን እንረፍዐዋለን። ፋዒል ተብሎ ይተዓረባል። مثال جرى الماء وهي الماء ያለው እንግዲህ ለጀራ ፋዒል ነው። وجار العامل جار فعل ماضي ነው العامل فاعل ነው ይያሉን። الفاعل اسم أو ما في تأويله فاعل ማለት ስም ነው አሉ ወይ ደግሞ في تأويل الاسم የሆነ ሲያርፉልን ነው اصطلاحا ነው ያعرፉት ያሉ أسند إليه فعل تام ያስም ወደሱ فعل اسناد የተደረገለት አሉ። እንግዲህ اسሙን ከሚለው فعل ወይ ደግሞ حرف فاعل አይሆንም ልንል ነው። أسند إليه فعل ስንል ደግሞ مبتدا ይወጣልናል። مبتدا أسند إليه اسم لم يسند إليه فعل تام سنل إن كان يوتعلو أخوات كان
أو ما في تأويله اسم الفاعل اندي قبال لنه دقموه أصلي المحل محله أصلي وانا تقريم تأخير إلى اللبته دقمو مبتدأنا خبر قائم زيد بن له قائم اسم الفاعل هنا زيد فاعل وادل يا متعلم محترزاتنا المهم والصيغة صيغاهم أصلية هنا يلتقير معناتنا إذا أن شرط أما الله هنا يلناتشون من تبلو الرفع فاعل تبلو الرفع الفاعل الذي كمرفوع أتى زيد منيرا وجهه نعم الفتى وبعد فعل فاعل إلال فعل كفيل بهلان وفاعل ميماته فإن ظهر فهو وإلا فضمير استتر سلزي هن شرط أما الله فاعل بالا فالاسم طيب سم صريح يهونه مثال كمثال الناظم للنا نحو جرى الماء وجار العامل ينجدي ماء الماء يالون العامل يالو اسم صريحنا فاعلنا والمؤول به باسم صريح متأول وفاعل دقمه نحو قوله تعالى أولم يكفيهم أنا أنزلنا إليك مفعولون على مقام إليك الكتاب بالطرور نمبر أولم يكفيهم أنا أنزلنا عليك نملا أولم يكفيهم أنا أنزلنا عليك الكتاب عليك نتلاوة عنكبوتنا العنكبوت طيب إنا إليك إلى المدي تلاوة عليك عندنا متأكد وشناتو نعم إنا عليك نلوالن مالتنا هنا أولم يكفيهم طيب أنا أنزلنا عليك الكتاب عليك نوم تلاوة يهون يكفيهم من ملو فعلنا مفعولنا أنا ملو يتدقموا أن تنسيب الاسم ترفع الخبر من الاتنات أننا متشالل بلنا القرآن لا يقول مال يهنا ملو سموانو أنزلنا ملو من هنا أنزلنا جملة لأن خبر أن سمواننا خبر عن الزا يكفي فعلنا تيالون هذا اللي نقول أولم يكفيهم إنزالنا أنزلنا من قريه أنزل مصدر إنزال سلونا سلزاهون الزهلاي أولم يكفيهم أن أنزلنا إيه فعلو فاعله إلا لنل أنشلم بمصدر تأوله سمسلهنا نو طيب والفعل أسند إليه فعل بالوالدقمو من ضمن تعريفه كما مثلنا أهون يا متاناتشو بمولو جرم جارم مؤول به بلندقمو ولم يكفيهم مالنوه لسوستم مثالوش لاي ودسمو إسناد يتدرقوا فعلنا والله يمثلناج والمؤول به بفعل دقمو متأول يالنوالو نحو قوله مختلف ألوانه نعم مختلف ألوانه من ضمن ملو آية ألم ترى أن الله أنزل من السماء ماء فأخرجنا به نعم من ألوانهم ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه طيب سلزا هنا ألوان من دنو يالونه سوية فاعلنا لأنه أسند إليه ما يؤول بالفعل يختلف على حد قولك يختلف ألوانه دمالتنا مختلف ألوانه طيب وقولنا مقدم مخرج لنحو زيد قام
ده እንግዲህ مذهب البصريين وهو الاقوى ብለናል አሁን ዘይዱን አለ قام تأخر ومتى فإن زيدا ليس بفاعل فاعل ይባል ምንድነው የሚባለው مبتدا ነው قام ውስጥ هو አለ ወደ ዘይድ የሚመለስ ጁምላው ለቃመ خبر خلافا للكوفي طيب كما يفهمه قوله عقب فعل كما يفهمه لذه እንዳናረግ ليس بفاعل ላለው እንዳናረግ ያገባ كما يفهمه ማለት فاعل አለመሆኑን እንደሚጠቁመው ነው ለማን እንዳናረግ ነው لنحو زيد قام فإن زيدا ليس بفاعل كما يفهمه فاعل አይደለም ነው ምን እንደሚጠቅመው قوله عقب فعل ብለዋል እሳቸው عقب فعل ሌላ በሌላ በኩል እንኳን ይሄን አባባላቸውን استدراك ወይም እንቲቃድ ቢደረግባቸው በአንደኛው በኩል እንግዲህ ከፊዕል በኋላ ይያሉ فاعل የሚመጣው ከምን በኋላ ነው ከፊዕል በኋላ ግን عقب فعل የሚለው ደግሞ ትንሽ እንትኑን ያመጣሉ طيب بل مبتدا وما بعده خبره زيد مبتدا قام جمله يزو خبر لكن تعبيره بعقيب يوهم انه لا يجوز الفصل بين الفعل وفاعله عقيب ማለት እንግዲህ ቀጥሎ የሚመጣ ስለሆነ ለጥቆ ወዳውኑ عقيب ሲል فعلና فاعل መካከል ሌላ ነገር መግባት አይችልም ማለትን ያስይዛል አሉ وليس كذلك كما سياتي ይቻላል مفعول به ጣልቃ ገብቶ ሊመጣ ይችላል بين الفعل والفاعل ስለዚህ عقيب ባለው عباره ማድረጋቸው አንደኛ አሁን ላልነው ሸርጥ ላልነው ለቀይዱ ለታሪፉ ላይ ላለው ቀይድ ይጠቅመናል አለመቀደሙን ግን ወዳውኑ فعሉ እንደመጣ فاعሉና فعሉ መሃል ጣልቃ የሚገባ ይኖርም ማለት ከሆነ እሱ ትክክል አይደለም አሉ ወደፊት ይመጣልናል እሳቸውም ያመጣል وقولنا اصلي المحل محل ቦታውም اصلي የሆነ ማለታችን مخرج لنحو قائم زيد ምንድነው የሚባለው ይሄ من باب الفعل والفاعل ሳይሆን من باب المبتدا والخبر ነው ሊሉን فإن المسند وهو قائم اصله التاخير لانه خبر معنى سلال جائز التقديم ስለሆነ አስቀድመነው ነው እንጂ አስሉ محله የት ነበር ከዘይድ በኋላ ነበር አሁን አስቀድመነው ነው ማን ስለሌለ ስለዚህ ይሄንን ለማውጣት اصلي المحل ያ ወደ ስም የሚጠጋው ሙአወል بالفعل የሚሆነው ስም ቦታው አስልይ መሆን አለበት ብለን የቀየርነው ይሄንን ለማውጣት ነው አሉ اصل እንግዲህ ወላሱ بالأخبار أن تؤخر وجوز التقديم إذا لا ضرورة أنت مذكرتنا ይሄ ነበር ተቀድሞ ነው وذكر الصيغة أصلي المحل ብለው والصيغة ብለዋል وأصلي الصيغة ማለት ነው እሱን ደግሞ ማውሳታችን مخرج لنحو ضرب زيد بضم أوله وكسر ثانيه لأنها صيغة مفرعة عن ضرب بفتحهما እቺ ضرب ያለችው ከማን مفرعنا ታሉ ከضرب አስሉ እንግዲህ مبني للفاعل ነው ضرب የሚባለው እንግዲህ ያው ለመፍዑል ሲደረግ ነው አሉ አስልና ፈርዕ መሆናቸው እንኳን በጣም ግልጽ ባይሆን ስለዚህ አሁን ضرب ብለን ዘይዱን ብንል ምንድነው ምንለው ዘይድ ይመጣል ወደፊት የሱ ደግሞ ባቡ ሌላ ነው ፊዕልና ፋይል ሳይሆን ፊዕልና ናይበል ፋይል ነው የሚሆነው አሉ وهو معنى قول الناظم عقيب فعل سالم البناء سالم بمالت يفلقت بناء سالم هنا بمالت أي لم يتغير بناؤه للإسناد إلى المفعول بمالت يتفلقوا ይሄ አስልየ البناء ማለት ነው የፈለጉት سالم البناء ማለት ሌላ እንኳን ማዕና ቢያሲስ የተፈለገበት አሁን እዚህ ቦታ ላይ مبني للمفعول ያልሆነ طيب وقوله فارفعه أشار به إلى أن حكمه الرفع فارفعه بمالت يفاعل حكم رفع ومالت يتقومونه ورافعه فاعل مرفع
أهون على الصحيح هو ما أسند إليه من فعل أو شبهه. في مثال الناظم الماء يرفع جران، العامل يرفع جارا. ስለዚህ مختلف ላይ ألوان يرفع مختلف ነው። أولم يكفيهم أن أنزلنا يلونهن مؤول من يرفعوا مانه يكفي يالو فعل راسنا من فعل أو شبهه. طيب وقد يجر الفاعل لفظا بحرف جر زائد. እንግዲህ مبتدأም ላይ ብለናል عن العوامل اللفظية غير الزائدة مجرد هنا ነው ብለን እዛ ላይ ምን ዘክረናል عامل لفظي زائد ቢገባበት مبتدا መሆኑን አይከለክለውም ብለናል بحسب كدرهم الله። አሁንም እዚህ ላይ ፋዒሉ ምንድነው ይያልን ነው حكሙ رفع ነው ግን بحرف جر زائد لجرر ይችላል نحو ما جاءنا من بشير ولا نذير. እንግዲህ ما جاءنا ما ናፊያናት جاء فعل ماضي ነው نا مفعول مقدم ነው بين الفعل والفاعل ገብቶ እቺ ሚን زائدانات بشير ምንድነው ይያልን ነው فاعل لكنه جر بحركة حرف الجر الزائدة. እንግዲህ ሚን فهي الناس አሁን ይሄ دفع مصدر ነው ወደ ማን ተጠጋ ወደ لفظ الجلاله لفظ الجلاله لفظا سنعربه እንኳን مضاف اليه ብለን مجرور አድርገን ብናعربው مرفوع ነው ይያልን مصدر ወደ ምንድነው የተጠጋው ዘላይ ወደ فاعل فلذلك نصب الناس آية እንግዲህ في الحج አለ في البقرة የለም ይሄ آية አለ ጁዙ አካባቢ تلك الرسل ሊያቆም ሲል ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. الزانية ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع. ሁለቱም ሱራዎች ላይ መስደሩ ወደ ፋዒሉ ተጠግቷል አሉ። طيب وشذ نصبه ورفع المفعول ይሄ እንግዲህ ሻዝ ነው በዛው በተሰማበት ብቻ ያጥራል ባይሆን የተሰማው ራሱ حيث لا لبس ነው فاعل بالرفع بالنصب فاعل መሆኑ የሚታወቅበት ተርኪብ ላይ ነው ከአረቦች ተሰምቷል የሚባለው نحو خرق الثوب المسمار ከሲኑ በፊት የናንተ ሚም የለም መሰለኝ ሚም ተጽፋላችሁ የናንተ ነው خرق الثوب المسمار ሚም አለ የለም እናንተ ጋር የለም ስለዚህ አሁን خرق الثوب المسمار ብንልም مسمارن رفعت خرق الثوب المسمار ብንልም معناው ለምሳሌ የለውም ዘለ ሌላ ይጨምራሉ كسر الزجاج الحجر ይሄ فيه النبي ያለው ካሁን በፊት خرق الثوب المسمار الله اعلم እንግዲህ مسمار የሚቀድ ጨርቅ ካለ ያስቸግራል خرق እንትን كسر الزجاج الحجر ግን ያስቸግራል ብለናል ምክንያቱም زجاج አሁን በተለይ በዚህ በሙጅሪሙ ስለበዛ የመስታወት አይነት ጥይት እንኳን የማይበሳው አለ ብያለሁ እንኳን አይደለም ድንጋይ መስበር ቀርቶ كسر الزجاج الحجر ካል على ظاهره ሊሆን ይችላል ድንጋይ የሚሰብር زجاج ሊኖር ይችላል ግን እነሱ ያው የሚያውቁት ያንኑ زجاج ደህና ናቸው በእነሱ ጊዜ ደህና ነበሩ ኢጅራም የለም ያው ይሄ ምንድነው የምንለው መስታወት ወይ ብርጭቆ ድንጋይ ሰብራል ተብሎ ስለማይታሰብ كسر الزجاج الحجر የተፈለገው ምን ማለት ነው ድንጋዩ ምንኑ ሰበረው ነው መስታወትን ሰበረው ነው ስለዚህ ለብስ የለም እዚህ ላይ ብለው ይሄ ሹዙዛን ተሰምቷል በዛው ያጥራል طيب وقوله اذ تعرب فارفعه اذ تعرب ያሉት ደግሞ አሉ للتنبيه على أن الرفع إنما يظهر فيه أي في الفاعل أو يقدر إذا كان معربا فارفعه يتعرب مالتاچو ستعرب بتانو مرفوع ميهونه ولا مالت فلقوا አይደለም አሉ ኢዕራቡ ረፍዑ የሚቀደረው ወይ ደግሞ ظاهر የሚሆነው ወይ የሚቀደረው ሙዕረብ ሲሆን ነው ማለትን ፈልገው ነው አሉ
وإلا فيقال في محل رفع وإن لم يكن مالتنا معرب قال هنا في محل رفع تبلو ነው የሚባለው እንጂ ሌላ ኢዕራቡ አይቀደርም አይዘህርም ለማለት ፈልገው ነው አሉ واشار بتعداد المثال الى انه لا فرق بين الاسناد الحقيقي والمجازي ሁለት ምሳል ነው ያመጡት እንግዲህ ጀረል ማኡና ጀረል አሚሉ እስናዱ ሐቂቂይም ቢሆን መጃዚይም ቢሆን ፋኢል ብሎ በመረፈዕ ምንም ልዩነት የለም ለማለት እንግዲህ ሐቂቂ ማለት ጀረል አሚሉ እስናዱ ሐቂቂይ ነው ይላል ሐቂቂ ጀረል ማኡ ወደ ማላኢክ ለአንድ ነገር መነሰብ እስናድ ማድረግ ምንድነው ብለናል እስናዱ مجازي ይላል ولا فرق بين الفعل المعتل والصحيح ለበባሉ እንግዲህ አሁን ይሄ جرى الماء فعل ምንድነው የሚባለው عند النحاة وعند الصرفيين بالاتفاق جرى معتل ነው جار عند النحاة ምንድነው ብለናል صحيح ነው وعند الصرفيين معتل ላጅወፍ ምንለው አሁን صحيح ማለታቸው على قواعد النحاة مالتنا فعل صحيح بهون معتل فاعل مرفوع ነው የሚሆነው فرق የለም ነው ولا بين أن يكون الفعل واقعا منه أو قائما به يهم يهونه እንግዲህ واقعا منه جار العامل قائما به جرى الماء ሲመስሉ ሌላ مثال ሲጽፉ واقعا منه ማለት እና قعد زيد ብትል قائما به مات زيد ብትል ይያሉ ይመስላሉ እዚሁ መትኑ ላይ ያለ ብለው جرى الماء قائم به ነው جار العامل ምንድነው የሚሆነው وقع منه الجور ይሄ በውሃው ላይ ጀሩ በራሱ ላይ قائم ነው ይሄኛው ደግሞ ጀውሩ ከሱ ሌሎች ላይ ነው የሚገኘው ይሄም ቢሆን በሶስቱም አይነት فاعل مرفوع መሆኑ አይቀርም فرق የለም ለማለት تعداد المثال በማብዛቱ ያስጠቀሙን ይሄንን ነው አሉ والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا